السلام علیکم۔ براہوئی پوائنٹ نا ہروک آ بنوک آتے اسہ پین ویلاگ اسے نا مکمل آ کنے تو ای پٹ چلو نم تو ڈسکس کیر تا۔ سنگت آک، ہیت دادے کہ داسہ دیک گچین کاری نا بننگ ٹی ءُ، الیکشن نا بننگ ٹی ءُ۔ ہر کس پائک تینا فیورٹ، تینا جوان انگا بندغ ءِ ووٹ ایتو۔ ولے دا گڑاٹی ننے بھاز احتیاط کروئی مریک۔ ووٹ اسہ قومی ءُ زمواری سے، دا زمواری ءِ ننے ادا کروئی مریک۔ ولے تعصب اٹ اسل بفیرے۔ ووٹ ہمو بندغ ءِ ایتبو کہ ہرا بندغ نمے کاریم بریک۔ دا گڑا ءِ ہپبو کہ ننا قوم آن تعلق ءِ تہ، دا گڑا ءِ ہپبو کہ ننا زبان آن تعلق ءِ تہ۔ بندغ اس ہبو کہ کاریمی ہم مرے، ہرا بندغ کہ نما ووٹ ئنا قدر ءِ چائے، پگہ نم کہ گڑاس کننگ کے۔ انتئے داسہ ہندنو دور اسے نن پانہ کنا الہ نا مارے، کنا ماما نا مارے، کنا تاتہ نا مارے، کنا لیڈر ءِ، لیڈر ءِ تینا بے شک، ہاں، اگہ نما ووٹ نظریاتی ءِ، ویل اینڈ گڈ، بیسٹ، بھاز جوان ءِ۔ ولے اگہ نم پارے کہ نہ، دا کنا قوم ئنا بندغ اسے، بے شک ای بندغ خدا نخواستہ اسہ کرپٹو بندغ اس مرے، دز اس مرے، یا 5 سال تا اسل نمے لفٹ کپ، بایدے دا ووٹ ءِ تینا نم ہندا وڑ استعمال کبو، ہندنو بندغ اسے ایتبو تاکہ نم چارے کہ دا بندغ کنے پگہ کاریم بننگ کیک۔ اوٹی نن تعصب آن بالاتر مرین۔ داسہ پوائنٹ آؤٹ ای کس ءِ کپرہ، نئے کس ئنا پن ءِ ہلنگ it it, صرف نمے پاوہ کہ ووٹ اسہ قومی ءُ زمواری سے، دادے بایدے کہ نن بالکل جوانو جاگہ اس خلین۔ بے شک اگہ ننا امیدوار قومی اسمبلی نا یا صوبائی اسمبلی نا بخال اسے، مگر او ننے کاریم بریک، ننا علاقہ کاریم کیکک، ننا ڈیولپمنٹ فنڈ آتے ننا علاقہ ٹی خلیکک، لیڈرشپ ہمودے۔ اور داڑکن ننے انت کروئی مریک؟ داڑکن ننے سوچ خلوئی مریک، تعصب آن بالاتر مرین۔ نن دا پاپن کہ دا کنا ہمسایہ ءِ یا جوانو بندغ اسے یا کنا قوم ئنا اسے بندغ جوان مرے تو ویل اینڈ گڈ، بھاز جوان ءِ۔ البتہ ننے دا کروئی ءِ کہ نن جوانو بندغ اسے ووٹ ایتن، صوبائی کن، قومی کن، تعصب آن بالاتر مرین۔ ای پاوہ اگہ نظریاتی ارے تو بیسٹ ءِ، بھاز جوان ءِ، مگر نمے خبر ءِ کہ ہمو بندغ لیڈر اس مننگ کپک کہ ہر سال اونا پارٹی جتا ءِ، ہر سال اونا انتخابی نشان جتا ءِ۔ اینو the party آ کس ئنا دو تخوک ای ہموٹی کاوہ، پگہ اے پارٹی ٹی کس ئنا دو تخوک ای ہمون کاوہ، نہ، لیڈرشپ ہمو مریک۔ ٹھیک ہے، نظریاتی ووٹ ایترے تو ویل اینڈ گڈ، بیسٹ ءِ۔ البتہ بندغ ءِ جوان سلیکٹ کیرے، ہرا بندغ کہ نی چاس کہ دا کن کہ گڑاس کننگ کیک فیوچر it, ہمو بندغ ءِ ووٹ ایترے۔ ووٹ بالکل قومی زمواری سے، داٹی ننے ہچ شک مننگ باید اف۔ البتہ بندغ اس جوانو پٹرے، دا پاپبو کہ دا کنا پارٹی آن تعلق تخک، دا کنا الہ نا مار، دا کنا ماما نا مار ءِ، بے شک اے بندغ کرپٹ ءِ، نہ۔ انتئے دا ولدا بندغ 5 سال اسکان نی آن گوئنگک۔ Thank you, منت وار۔